مناظر اسلام حضرت العلامہ مولانا پیر محمد عبدالغفور جلیل رحمت اللہ علیہ، انہیں دا فیضان، انہیں دیاں دعائیں، انہیں دیاں برکتاں اللہ پاک ہمیشہ قائم تے دائم فرماوے، آمین۔ انہیں دی وت جوڑی ہے لالیں دی، اللہ کرے امام حسن حسین دے صدقے اللہ ایں جوڑی کوں سلامت با کرامت رکھے، آمین۔ تاں جو جواب۔ ایں دارالعلوم دے صدر مدرس مناظر اسلام مفتی اعظم پاکستان حضرت العلام مفتی محمد طیب عرفان الباری زید مجدہ، اللہ پاک انہیں دے علم و عرفان دے اندر، زبان وچ، کلام وچ مزید برکتاں عطا فرماوے۔ جنہاں ہتھ رے چھکیا۔ اساتذہ کرام ایں دارالعلوم دے حضرت العلامہ مولانا محمد عامر باروی صاحب اور درجہ حفظ دے استاد ہن، استاد القراء جناب قاری غلام عباس صاحب نورانی۔ اللہ پاک انہیں تمام اساتذہ دی عمر وچ، عزت وچ، خدمت وچ مزید برکت عطا فرماوے، آمین۔ آپ کو جواب ہے۔ بہت بڑا دارالعلوم ہے سوہݨا۔ اور بسم اللہ۔ میں کوئی لمبی بات نہیں، یہ حکم دی تعمیل ہے صرف، کیونکہ ساݙے اپݨے بھتریجے ہن، دل منگݨ والے، ادب نواز ہن۔ اللہ تعالیٰ، میں منہ تے تاں خوشامد تھیندی، بندہ ڳالھ کرے، میں دلوں دعا کرنا اور کن پچھوں ٻہہ تے دعا کرنا، حسنین کریمین دے صدقے اللہ انہیں بھراویں دی جوڑی قائم۔ اللہ میرے مخدوم اہل سنت دا نامہ قیامت توں جاری و ساری ہوئے، آمین۔ تاں کوئی جواب۔ میں کوئی زیادہ لمبی بات نہیں کریندا۔ سڄݨ آئے ٻیٹھے وے، نبی سئیں دا فرمان عالی شان ہے، ان الاسلام بدأ غریبا۔ اسلام دی ابتدا وی غریبیں کنے تھئی ہے اور اسلام رہݨا وی غریب لوکیں دے وچ۔ پورے مجمع تے توجہ کرو، کوئی ایندے وچ چیئرمین تاں نہیں آیا، کوئی ایندے وچ ایم پی اے تاں نہیں آیا، ایندے وچ کوئی ایم این اے تاں نہیں، توجہ ہے؟ سارے غریب لوگ، دل منگݨ والے دوست، محنت کش لوگ، خون پسینے دی کمائی کماوݨ والے، رب دے راہ تے لاوݨ والے، مدنی دے ناں تے جندڑی قربان فرماوݨ والے، یہ لوگ آئے ٻیٹھے۔ نبی سئیں دا فرمان سچا ہے، اور میرا کریم ہر ویلے دعا فرمیندا ہا انہیں غریب لوکیں واسطے، اللہم احینی مسکینا و امتنی مسکینا واحشرنی فی زمرۃ المساکین۔ میرا سوہݨا اللہ، میکوں جیواویں غریبیں دے رلے، میکوں وارا ݙیویں ٹرݨ دا تاں غریبیں دے رلے، قیامت آلی ݙیہاڑ اٹھاویں تاں انہیں غریبیں دے رلے۔ عالم تخیلات دے اندر میں عرض کیتی ہے، میرا کریم عربیا، لوگ تاں ترقی ویندا کریندے، لوگ تاں اتوں تے ویندا تھیندے، تساں رب دے محبوب تھی تے، جڳ دے مطلوب تھی تے، مختار کل تھی تے، علم لدنی دے مالک تھی تے، الرحمن علم القرآن دے مصداق تھی تے، عالم ما کان و ما یکون دے حافظ تھی تے، لوح محفوظ دے قاری تھی تے، وکان فضل اللہ علیک عظیما دی شان والے تھی تے، وسیری اللہ عملکم ورسولہ دی مصداق تھی تے، واللہ ما یخفی علی رکوعکم ولا خشوعکم دے اعلان کرݨ والے تھی تے، رب دے محبوب تھی تے، ناں غریبیں دا ٻیٹھے گھندے وے۔ میرے کریم نبی دے دریائے رحمت وچ موج آئی ہے، گنبد خضرا وچوں آواز آئی ہے۔ تساں نہیں ڄاݨدے اے شے، امیریں کوں امیرت دا ناں، زمینداریں کوں زمینداری دا ناں، سرداریں کوں سرداری دا ناں، غریبیں کوئی ٻیا ہی نہ ہووے، میں محمد عربی دا ناں تاں ہووے۔ اللہ اصلاح بخشے۔ توجہ ہے؟ بھئی ہک حدیث عرض کراں، تہاکوں مبارک ہووے۔ کت واسطے خوشامد نہیں کردا۔ اے ساݙے حاجی محمد قاسم صاحب میرے مدرسے دے صدر ہن، اللہ انہاں دی حیاتی بخشے۔ میں کوئی اپݨے عزیزیں کوں یا تہاکوں ݙیکھ کے خوشامد نہیں کریندا ٻیٹھا۔ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ہک حدیث پڑھاں۔ سارے آکھ سدا پڑھساں ایویں نہ۔ میرے کریم نبی فرمائے، طوبیٰ لمن رآنی وآمن بی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمائے، اوکوں مبارک ہووے، اوکوں خوشخبری ہووے۔ میݙا کریما، کیکوں خوشخبری پئے ݙیندو؟ فرمائے، لمن رآنی وآمن بی، اوں بندے کوں مبارک پیا ݙینا، جئیں میکوں ݙٹھا وی ہے، ݙیکھ تے ول میں محمد عربی دا کلمہ۔ ہݨ اڳلا جیڑھا جملہ کرے تاں حدیث دا، تہاݙے وچ اگر عشق دی بھڑک ہے یا دھڑک ہے یا کڑک ہے، تساں آپے ٻولݨے۔ نبی پاک فرمائے، بسم اللہ، نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمائے، وطوبیٰ، وطوبیٰ سبع مرات، ہک واری مبارک نہ، ݙو واری مبارک نہ، ترے واری مبارک نہ، چار واری مبارک نہ، سبع مرات۔ نبی پاک فرمائے، ست واری مبارک ہے۔ میݙا کریما، او کون؟ فرمائے، لمن لم یرانی وآمن بی، جئیں میکوں ݙٹھا ہی کائے نہیں، بغیر ݙٹھے میں محمد عربی دا کلمہ۔ ہاں، ٹھریے وے، ٹھریے وے، ذرا زور دا چا آکھو جواب نال۔ اے جیڑھا پاک پروگرام یوم مجدد بریلوی رحمت اللہ علیہ، علماء آندے پن، فضلاء، مناظر، خطیب، مٹھے، رسیلے، چسیلے، جوشیلے۔ توجہ ہے۔ میں حکم دی تعمیل، میکوں وت مفتی طیب عرفان باروی صاحب پھوکا ݙے ڳئے، آکھیا حضور دی شادی سݨا۔ اللہ دا بندہ اڄ دور کوں ݙکھیندے، شادی تے وݙے خرچے تھیندے۔ غلط پیا آہداں؟ شادی تے وݙے خرچے تھیندے، خرچے تھیندے تاں ول چرچے تھیندے۔ چلو، آکھیا منیا تاں اوہی میݙا بھتریجا، میݙے قاری فیض بھائی باروی صاحب دا پتر ہے، اساں کتنی مدت رلے گزاری، محمود پور میں 16 سال جمعہ پڑھائے۔ او پروں سناویں ہوندے ہن، پچھے ایویں ڈرامے آلی کار۔ ہݨ توں وی اللہ تعالیٰ انہیں کوں آباد تے شاد فرماوے۔ تہاݙا روح ہے۔ نہ، نہ، دور مہنگائی دا ٹھیک ہے۔ میں تہاکوں مفت سݨینا، کوئی مسئلہ کائنی، نہ مہنگائی چا۔ بھاویں مہانگ دا دور ہی۔ 25 سال دی عمر ہے، تہاݙے میݙے مٹھے رسول۔ چاچا توجہ ہے؟ 25 سال۔ آپ دی ہک بوا ہے جناب عاتکہ، اونویں ڈھیر بوئیاں ہن۔ چاچے ڈھیر سارے ہن، انہیں وچ ہک مٹھا چاچا ہے جیندے ناں جناب ابو طالب۔ لوک کجھ ودا آکھے، جیکوں نبی پسند کریندے، اوکوں امت دی چوڑی پسند کرے۔ ہائے ہائے، سمجھ آندی پئی ہے؟ میرے لکھا ہے۔ بھیݨ بھرا رات دے، جیویں ساݙے پاسے رواج، استاد صاحب، اے او بندہ جیڑھا میکوں کپڑے سی تے پویندے۔ توجہ ہے؟ اللہ ایندی حیاتی بخشے۔ ذرا زور دا آکھاں۔ نبی پاک، اردو لکھا ہے، حضور دی بوا تے حضور دا چاچا۔ اے آپت دے کیا تھیندن؟ چپ کر کے میں پشت ولے نہ ٻیٹھا۔ کیا تھیندن؟ اے ہݨ رات دے آئے ٻیٹھن، بھیݨ پئی آہدی ہے، ویرݨ جی، 25 سال دی عمر تھی ڳئی ہے ساݙے مٹھے محمد پاک صلی اللہ علیہ وسلم دی، ایندی کوئی شادی دی نہیں سوچے؟ جناب ابو طالب سئیں فرمائے، ہیں بھیݨ، تیکوں مٹھا لڳدے تے میں بچپن کنے نوکری کرݨ پیا، میکوں پیارا کائے نہیں۔ میں ٻہہ تے سوچینداں، غیر وچ ونڄ کروں شادی تے اݨ بݨ تھی پوے تاں چس نہ ہوسے۔ اپݨے جیڑھے ہاشمی قریشی لوگ ہن، او امیر لوگ ہن، کیا پتہ او ساݙا آوݨ، ساݙا ونڄݨ پسند کرن یا نہ کرن۔ ہک ڳالھ اے ہے، اے ݙیکھاں کئی ݙیہاڑے دیر چا کر، چار پیسے توں اکٹھے کر، چار پیسے میں اکٹھے کرینا۔ سئیں کوں وی کہیں جا تے ایویں نوکری، ملازمت، مزدوری دی جا ڳول ݙیندے ہیں۔ چار پیسے مٹھا محمد پاک اکٹھے کریسے، جیڑھے چار پیسے تھی پیسن، پچھے منہ دی مجھاری نہیں تھیندی۔ اللہ کریسی کہیں دا سبب شادی دا۔ ہݨ ہاں ٹھرے تاں میں تے ݙیکھ پڑھا چاہیے۔ نہ سارے آکھو تاں میں ایویں نہیں۔ اللہ دا کوئی نظام قدرت ایہو جی۔ جناب عاتکہ سئیں فرمیندے، اچھا، ہک میری بھیݨ بݨی ہوئی ہے، جیندا ناں ہے جناب خدیجہ، اوکوں ملکہ عرب وی سݙیندن، ملکہ عرب وی سݙیندن، محسنہ اسلام۔ ہائے ہائے، حسنین دی نانی اماں دا ناں گھندا ٻیٹھا۔ میݙی او سہیلی ہے تے میں سݨیے اوندا قافلہ ہر سال ملک شام دو ویندا ہوندے۔ اوندے ݙو نوکر تاں پہلے ہن پئے، ہک دا ناں ہے میسرہ، ٻئے دا ناں ہے خزیمہ، او ہن پئے، تریجھے بندے دی لوڑ ہے اوکوں۔ میں ونڄ تے پچھدی آں، اگر لوڑ ہیسی تاں آکھسوں ول ٻیا کوئی نہ کھڑا، اے ساݙے بھتریجے کوں چا بھیڄیسے۔ ہݨ توجہ ہووے، آکھ دا وچوں پڑھاں چا ذریعے۔ نظام قدرت اے۔ واہ واہ۔ اللہ پاک دا نظام ایویں، چند راتیں پہلے سیدہ خدیجۃ الکبریٰ نندر دے اندر خواب ݙٹھے، خواب وت عجیب جیہاں، اے جیڑھا ݙٹھا خواب، آسمان دا چندر ترٹ تے خدیجہ پاک دی جھولی وچ آئے۔ فجری کوں پاک خدیجہ اٹھی ہے، رملیں کنے ڳئی ہے، رمل مارو، معبرین کنے ڳئی ہے، سائیں دی تعبیر ݙسو۔ آپ دا رشتہ دار ہا، قریبی رشتہ دار ہا، اوں کنے تعبیر پچھݨ ڳئی ہے، میکوں ایں خواب دی تعبیر ݙے۔ اوں آکھے، خدیجہ، مونجھی نہ تھی، دل کوں نہ لا، پریشانی آلا خواب نی، بلکہ مبارک ہووی، خیر دی مبارک، جیڑھا آخر الزمان نبی آوݨے، اوں تیݙے ویڑھے کوں رنگ لا۔ جیڑھا آخر الزمان نبی آوݨے، اوں تیݙے ویڑھے کوں رنگ لاوݨے۔ ہݨ دل اچ امنگ پئے ڳئی ہے، دل اچ چاہت پئے ڳئی ہے، دل دے اندر خوشی آ ڳئی ہے۔ ہائے میݙا کریم آ، منت لاویں ہا، اوں لجپال دا دیدار کراویں۔ آپ جیڑھے ویلے دعا منگی ہے، اللہ پاک قبول فرمائی ہے۔ اڳ جناب عاتکہ ٹردے ٹردے پڄ ڳئی ہے جناب خدیجۃ الکبریٰ کنے۔ ہݨ مٹھی ڳالھ اے ہے، توجہ دی بات اے ہے، الیندی تے الا نہیں سڳدی، ٻولیندی تے ٻول نہیں سڳدی، منہ بݨیندی وی ہے، ڳالھ سوچیندی وی ہے، پر چپ کر ویندی ہے۔ اوندی وجہ اے ہے، ہاشمی قریشیں دا کہیں دا غلام بݨنا، کہیں دا نوکر بݨنا، ایکوں ویاڑ سمجھدے ہن۔ بی بی فرمائے، میں کیویں آکھاں جو عربی لجپال کوں تیݙا ملازم بݨاوݨ آئی آں۔ اللہ اکبر، چپ کر تے بی بی پاک ٻیٹھی ہے۔ سیدہ خدیجۃ الکبریٰ سمجھ ڳئی ہے، آئی تاں کہیں ڳالھ واسطے، ایویں تاں نہیں آندی۔ بھیݨ، بھیݨ، عاتکہ بھیݨ، میکوں آوݨ دا حال ہے۔ جناب عاتکہ سئیݨ فرمائے، ڳالھ تاں اے ہے، میں سݨی ٻیٹھی آں، تیݙا قافلہ تجارت آلا ملک شام دو پیا ویندے، آ ویندا پئے، ݙو نوکر پہلے ہن، ہک دا ناں میسرہ ہے، ٻئے دا ناں خزیمہ ہے، آ ویندے پن، تریجھے بندے دی لوڑ ہے، آ لوڑ تاں ݙاڈھی ہے، پر میݙے ول ایویں کر، منت لا چا، ساݙے بھتریجے کوں اپݨے قافلے نال تیار فرما چا۔ تیکوں جیڑھا کجھ دل منگے، مکیندے کائے نسے، جیڑھا کجھ دل منگی مزدوری، میݙے کریم کوں ݙیویں۔ ہݨ ڳالھ اڳلی چس دی اے، ݙاڈھی توجہ دے نال جناب خدیجہ فرمائے، میں ایویں ڳالھ نی کریندی، میں کݙݨ دی تجارت کرݨ پئی آں، سفر ٻہوں طویل اے، پہلے میکوں زیارت کراؤ، وتے ونڄݨ دا کیویں ہے، الاوݨ دا کیویں ہے، او تول دا کیویں ہے، وتے اے جیݙا سفر کر سڳدے یا کائنا، میکوں پہلے ݙکھاؤ۔ اچھا میں گھن تے آنی ہاں۔ ہݨ اکھ نال ہی میں اکھ رلائے، میݙا زیادہ ٹائم نہیں۔ جناب خدیجہ پاک دا فرمان من تے جناب عاتکہ عربی لجپال کوں گھن آئی ہے۔ ہݨ اتھائیں کر منظر پیش کرینا، جیڑھے ویلے گھن تے آئی ہے، جناب خدیجہ پاک تورات دی تلاوت ٻیٹھی کریندی ہے، ایویں دید چا تے ݙیہدی ہے۔ اکھ جو ڳئی ہے، عربی تے اکھ لڳ ڳئی ہے۔ جݙݨ اکھ لڳ ڳئی ہے، آکھو دل ہی لٹیج ڳئی ہے۔ میں تاں کیوں نہ لٹیجے ہا، اللہ دی ذات ڄاݨدی ہے۔ ایہو جیہاں عربی ہا، ایہو جیہاں، بسم اللہ، ایہو جیہاں محبوب ہا۔ جئیں جئیں ݙٹھے، اوہے کٹھے، ایجھے مٹھے، ول نی اٹھے۔ ہائے ہائے، بڑی مہربانی، بڑی مہربانی۔ اللہ، ہائے ہائے، بڑی مہربانی، بڑی مہربانی۔ اللہ اسلام۔ جئیں جئیں ݙٹھے، بسم اللہ، واہ وے۔ جئیں جئیں ݙٹھے، جئیں جئیں ݙٹھے، اوہے کٹھے، ایجھے مٹھے، ول نی اٹھے۔ جناب پاک خدیجہ ایویں اکھ جو چائی اے، حیرانگی تھی ڳئی ہے۔ ہݨ میݙو توجہ کرائے، کہیں ویلے جݙاں پاک نبی پاک دی، لا اقسم بہذا البلد، اڳوں ٹور ݙٹھی سی، ایݙوں تورات تے دید لئی اے، الم نشرح دا سینہ ݙیکھ کے ول تورات تے دید لئی اے، نون والقلم دے لب ݙیکھ کے، حریم قدس دا پجا ݙیکھ کے، ول تورات تے دید لئی اے، اڳوں قوسین والے ابرو ݙیکھ کے، ول تورات تے دید لئی اے، ما زاغ البصر جا اکھیں پاک ݙیکھ کے، ول تورات تے دید لئی اے۔ میں لمبی بات کیا کراں، اللہ ڄاݨدا کھڑے۔ سیدہ خدیجۃ الکبریٰ اٹھ ݙکھائے، میں تاں کہیں ویلے تورات دو ݙیہدی ہے، کہیں ویلے عربی دی ذات دو۔ آکھے اللہ نہ بھلاوے، ہے تاں اوہو، ہے تاں اوہو۔ سمجھ ڳئے وے بھلا؟ ہے تاں اوہو جیڑھا چندر دی شکل وچ میݙی جھولی وچ آیا ہا۔ ایݙوں کوٹ آلا گھوٹ الاؤ پئے۔ فرمیندن وے بے، تے، سے، میکوں ݙس نہ ملاؤ، ہکو الف میکوں غم گھٹ آیا۔ اوہو یار، اوہو یار، اوہو یار، کلہوکڑی رات والا، اڄ ویس وٹا تے۔ بے تے سے، بے تے سے، میکوں ݙس نہ ملاں، ایہو الف میکوں غم گھٹ آیا۔ اوہو یار کلہوکڑی رات والا، اڄ ویس وٹا تے۔ یا تاں چندر دی شکل اچ ہا، ہݨ ایں رنگ اچ آ ڳئے۔ خدیجہ پاک جو ݙٹھے، ہݨ میݙو توجہ کرائے، ملکہ عرب جو ہئی، پردہ وی برقرار ہووے، ایݙوں عربی دا دیدار۔ پردہ تاں اڄے سی، چلو بے پردی نہ تھیوے، چلو محبوب کوں ݙیکھ۔ توجہ ہے، ایہو معراج ہوندا ہے۔ کتے منصور دے یارو، جݙاں در دے ولیکھے توں تہاݙی جھات تھیندی ہے۔ توجہ ہے، ٻہہ ڳئے۔ ہیں خدیجہ، ایہو محبوب ڄاتی ٻیٹھی ہے، سنڄاتی ٻیٹھی ہے، وت ڄاݨ تے چس چس، ہائے ہائے، ہائے ہائے۔ کیا مطلب ہوندے یار دا ناں ڄاݨیجے تے محبوب دا ناں گھنیجے، لب انج ٹھردن، دل انج پیا ٹھردا۔ نہ اے ڄاتی کائنا بھی نہیں جیڑھی تورات اچ ݙیہدی ٻیٹھی ہے، او پتہ کائنا جو ایہو محبوب ہے، یا اے پتہ کائنا گھنݨ تاں ہکو ڳئی ہے، ول ڄاݨ تے پچھدی پئی ہے، ایہو ہے۔ ٻولیندے نہیں وے۔ ایہو ہے۔ ہاں۔ ایہو۔ ہائے ہائے، میݙے کول لفظ ہن بڑے قیمتی۔ فرمیندن، عاتکہ بھیݨ، ݙو نوکر میݙے پہلے ملازم ہن پئے۔ ہکوں نوکر سݙیندے، میکوں شرم آندے۔ اے غلام ہے یا سارے جڳ دا امام ہے؟ ہائے ہائے۔ اچھا، ایویں کرو، انہیں دی تیاری کراؤ چا، میݙا قافلہ تیار ہے، دیر نہ تھیوے، چلو جلدی جلدی اساں بس تیاری کروں، تیاری کراؤں چا تے۔ تہاݙا روح ہووے تاں روح ہی ہے۔ سارے داد ݙیو تے ول میں پڑھاں۔ اچ آواز، اچ آواز نال۔ ݙیکھاں اسیں کیوں شریکیاں آلے ہاں۔ اے تاں کوئی نہ کہ جو من بھاندے دا چھاݨ وی اٹا، اݨ بھاندے دا مٹھا ای کھٹا، سچ آکھن مشتاق سیاݨے، گھر دا پیر تے چول دا وٹا۔ ہاں، اے نہ ہووے، توجہ ہے۔ مقرر ٹائم اتنا کائنی۔ ہݨ کیا تساں زور دا آکھ میرا ہاں۔ سیدہ خدیجۃ الکبریٰ، تیاری کراؤ۔ ہݨ نبی پاک کیا چاوݨا ہا؟ صرف ݙو جوڑے، ہک پاتا ہویا، ٻیا چاتا ہویا۔ نبی پاک کجھ پنیر چاتن، کجھ پنڈوں مبارک چاتن۔ اے سامان سفر دا، ملک شام پئے ویندن۔ پتہ لڳ ڳئے آس گوار محلے آلے کوں جو عربی لجپال شام پئے ویندن۔ مرد کٹھے، عورتاں کٹھے تھی ڳن۔ عربی لجپال کنے آ ڳن۔ چاچو ڳالھ بڑی درد والی ہے۔ جے ویلے کٹھے تھی تے آ ڳن، نبی پاک نے لکڑی پاتی ہے۔ چاچے پاک کنے، ابو طالب پاک کنے الوداعی دعا منگوائی ہے۔ حضرت نے ڳل نال جو لائے، چاچا، چمدیں چمدیں ایݙو اکھیں وچوں نیر ہن، رو رو تے ٻہہ ڳن۔ بھرا کوں روندا ݙٹھے، بھیݨ جناب عاتکہ روندی کھڑی ہے۔ ایݙو محلے والے ݙیکھ کے او رووݨ پئے ڳن۔ اللہ دی ذات ڄاݨدی ہے، جیڑھے نبی پاک ٹرے ڳن، ول پچھݨا کیتے نے جناب ابو طالب کنے، قبلہ سئیاں، تساں کیوں روندے وے؟ فرمیندن، روناں ایں ڳالھوں آں، اڄ ایندا اپݨا ابا ہووے، اڄ اپݨا ابا ہوویس ہا، ایکوں اکھیں دے اوڈھر نہ کرن ہا، ملک شام نہ بھیڄن ہا۔ جناب عاتکہ کنے پچھے نے، تساں کیوں پئے روندے وے؟ بی بی رو تے آکھے، اڄ اپݨی اماں ہوویس ہا، اماں اکھیں کنے دور نہ کرے ہا۔ اللہ دی قسم ہے، اماں بابے دا پیار وکھرا ہے، اماں بابے دا پیار وکھرا ہے۔ میں کیڑھی کیڑھی ڳالھ سݨواواں۔ اللہ اکبر۔ چلو، اوندا تاں بھتریجا تھیا، بھرا یاد آئے، بوا دا ہی بھتریجا تھیا، جو بھرا یاد آئے۔ محلے والے، تساں کیوں روندے وے؟ انہیں آکھے، اساں تاں روندے ہیں جو غربت دے ٹائم کئی شے ملدی ہے، کئی شے نہیں ملدی، چپ کر تے نبھیندی ہیں۔ ہک ݙیہاڑے آ تے ہی لجپال دا دیدار کریندے ہیں، ساݙی کئی کئی ݙیہاڑے بکھ تس لہہ ویندی۔ اݙوں خدیجہ بی بی the قافلہ ٹرے، ایݙوں میݙا مٹھا محمد پاک۔ میسرہ، اٹھ تے آ، جی۔ تے کل میں مکے پاک وچوں اے نواں جوڑا گھن تے آئی ہاں۔ اے مکے دے ٻاہروں ونڄ تے میݙے مٹھے محبوب کوں پواہے چا۔ اچھا، ہک ٻی ڳالھ ہے جی، ایکوں پیدل نہ ٹرائے۔ ایندیاں قدمیں دیاں تلیاں مبارک ایہو جیہاں ہن جو گلاب دے پھل تے نازک۔ ہائے، ہائے، ہائے۔ پیدل نہ ٹرائے۔ تے ٻی بات ہے، ایکوں میݙا مارا اٹھ نہیں مارا، ہاں، اوندے تے چڑھا ٻلہائے۔ اگر کوئی رستے دے وچ بندہ اجنبی پچھدے، اے کون ہے؟ اے نہ آکھائے خدیجہ دا غلام ہے، آکھائے ساݙا سردار پیا ویندے۔ جیڑھے ویلے مکے پاک دے ٻاہروں ڳئے، جناب میسرہ عربی پاک کوں جوڑا پواوݨ پئے، ابو جہل نال ہا، سڑ سُد ڳئے۔ میں کپڑے پویندا پئے، سفر دی ڳالھ ہے، میلے تھی۔ کوئی اوترا توں جو سڑدا پئے، تیں گھنا ݙتے۔ پواوݨ والا کوئی، پاوݨ والا کوئی، گھن تے آوݨ والا کوئی۔ تیرے کیا مطلب ہے؟ توجہ نہیں بیٹھی۔ اوکوں کپڑے نال نہ ہئی جو یتیم جو ہے کہ خوش قسمتی نال۔ میں ایمان نال آکھاں، ہر مجمع دے اندر ݙو چیزاں ایہو، حاجی قاسم صاحب، ݙو چیزاں ایہو جیہاں ہن جیڑھیاں لکاؤ لک سڳدا۔ کیڑھا؟ ہک محبت نہیں لک سڳدی، عداوت نہیں لک سڳدی۔ محبت دی وجہ واسطے ݙو ڄݨے محبوب رس ونڄن، نہ الاوے۔ کیوں سݨویندے ݙاڈھے جو تھئے، کیا کروں، مجبور، او پچا نہیں سڳدا۔ عداوت دی وجہ بھاویں پیریں تے ڈھٹھا پئے، نامراد ہے، ایویں جھک جھک تے مخالف جو کہیں ڳالھ کے اندر اوندے نال رلیا پئے، اوئے مرݨے تاں خدا دیاں ݙٹھن، پیریں ڈھاندا پیا، ہتھ پیا چمدا میں، ہݨ اوں بے ایمان نال رلیا پئے، ہݨ کیا کراں، سامݨے جو آوے نا، جھکݨا نہ پووے۔ او ملا پھیسی۔ عداوت ای نی لکدی تے محبت ای۔ الیندے نیوے؟ زور دا آکھو۔ میں ایمان نال آہداں، ہک ڳالھ آ ڳئی ہے دل اچ، اے پیارے کیوں لڳدن؟ اے کلھے محبوب پیارے نہیں، انہیں دا شہر پیارا ہے، انہیں دا وطن پیارا ہے، انہیں دا کنبہ پیارا ہے، انہیں دا قبیلہ۔ توجہ ہے؟ صدقے ونڄاں وے فریدی جوان آ، جوان اتھوں کر آکھے، تہاکوں پتہ کائنی، ایہو جے محبوب ہوندن۔ آکھاں میں کیا، ہیں جڳ دے وچ کیڑھا کیڑھا لڳدے مٹھا۔ آکھاں میں کیا، ہیں جڳ دے وچ کیڑھا کیڑھا لڳدے مٹھا۔ حسن ازل کر ناز ول وچ ہر ادا لڳدے مٹھا۔ ادھ عرش دا عوق سما، ادھ فرش دا تخت سرا، وے سڄݨ دے سارے ملک دا ہک ہک ذرا لڳدے۔ دل لڳی ہووی ہا تاں پتہ ہی لڳی۔ تے ہݨ ایں کنے پچھ جنہیں دا دل نہیں، جا ٻولیندے نہیں۔ دل ڄاݨدے ہیوے دل؟ ٻولو بھائی۔ کیڑھی شے کنے؟ زوردار۔ دل میں درد ہو تو دوا کریں، دل میں درد ہو تو دوا کریں، جب دل ہی درد ہو تو کیا کریں؟ ایہا دل ہے، ما جعل اللہ۔ اللہ پاک ہر شے دا جوڑا بݨائے، دل ہک۔ سمجھ نہیں آندی کیوں ہک بݨایا سی؟ دل ہی ہک ہے تے دلبر ہی۔ مشاعرہ جو تھیندا پیا ہا تاں ہک بندے آکھے، میں وچینداں دل وے لوکو، دل گھندے کوئی دل؟ ٻئے آکھے، ایݙے ایݙے ہتھ ٻدھی کھڑا، اپݨی شے دا ہوکا ݙتا، ٻئی شے دا ناں نہ گھدا۔ اوں آکھے، میں اپݨے دل دا ناں آکھے، تیݙے دل دا ناں آکھے۔ اوں آکھے، سدھی ݙسا، جیڑھی تیݙی دل ہے، تیݙی ہے؟ نہ ݙیو داد، تہاݙی مرضی اپݨی۔ نہ، جیڑھی تیݙی دل ہے، تیݙی ہے؟ اوں آکھے، ہاں۔ ٻیا لوکیں دی، اوں آکھے، نہ، غلط ہے۔ دل دلبر دی شے ہے لوکو، اتے کون وچیندے دل؟ چاچو، توجہ ہے ایں جملے تے۔ ادا شاہ صاحب آکھے جھیڑا نہ لاؤ، آپت وچ لڑو نہ، میں ڳالھ تہاݙی بݨا ݙینا، تہاݙا قصہ مکا ݙینا۔ آکھو تاں پڑھاں۔ زوردار، زوردار، زوردار۔ ڳالھ آ ڳئی ہے دل دی۔ ہݨ میݙو توجہ کرائے۔ توجہ ہے بھلا؟ اے پاسے تاں نہیں۔ ہک آکھے وچینداں دل، اوں آکھے نہیں، وچیندی او شے ہے جیڑھی۔ اوں آکھے دل میݙی اپݨی نہ، اوں آکھے تیݙی نہیں وے۔ دل دلبر دی شے ہے لوکو، کون وچے؟ آزاد شاہ جو بیٹا حاجی صاحب، اوں آکھے او تے ݙیکھ میں آہداں، او ڄاݨے دل نے گھندا، دل دل وچ رکھ۔ ہاں، میں صحیح بیٹھے وے۔ دل نے گھندا۔ ٹماٹر تاں نہیں جو دھپ لڳسی، بدرا دی تے بو مچ ویسی۔ پتا تاں نہیں جو ݙو ڄݨے نہ ہووے، ہوا مچ ویسی۔ دل نے گھندا، دل دل وچ رکھ، ایویں جڳ وچ دل بدنام نہ کر۔ اے دل مسکن دلدار دا ہے، نہیں خیر دی جا، دل عام نہ کر۔ دل نرم کرور ہے، ترٹ پوسی، سئیاں اتنا تلخ کلام نہ کر۔ اے دل آزاد قرآن کتاب ہے، ایکوں جنس دے بھا لیلام نہ کر۔ میݙے پیر فرید جی فرمائے، اے دل قرآن کتاب ہے۔ دل ہی وے، جیندا دل ہووے زور دا لا۔ نہ، میں ݙیہدا میرا دل والے کوں ݙیہدا۔ اللہ کرے شالا دل ہی سلامت۔ اے دل او ہے جیندے بارے اللہ فرمیندے، میں زمین اسمان وچ نی سماندا، سمانا تاں مومن دے۔ قلب المؤمن عرش اللہ، مومن دے دل وچ، میں تہاݙا دل ݙیہدا، تہاݙا دل کیویں ہے؟ تہاݙے دل وچ کون کون سماندے؟ اے دارالعلوم واسطے میں اڳے آکھیا ہا اپݨے، کوئی مفتی طیب ہووے تاں میکوں چاچو سݙے، پیر میݙا در علی سئیں ہووے تاں میکوں چاچو سݙے۔ میں آکھیا، ابا، ہتھ ہولا رکھیندے، اوہو جتی بندے سݙو جیڑھے ایویں چس نال لوک ٻیٹھے رہے، جیڑھے رات دے 12 وڄے دے خوباشاں شروع تھی ویندن۔ لوک والی دے شدا ٻہہ ٻہہ تے وت تھک ویندے۔ حالانکہ جیڑھے ہیرے، لال، موتی، ایندی قیمت تاں ول بھرݨ والے پئے بھریسن۔ ہک توں ٻیا، ٻئے توں ٻیا، ٻئے توں ٻیا، ٻئے توں ٻیا۔ ساݙے پورے پاکستان دے چݨے ہوئے عالم دین تے خطیب لوک۔ انہاں دی خدمت۔ میکوں ہک بندہ فون کر تے پیا آکھے، اے جیڑھے جو وݙا پیر جنیر ہونی دے مدرسے جلسہ تھیندے، کہیں مولوی کوں ݙیندی ہے؟ ہاں، میں کہیا اللہ واسطے آں۔ پٹرول پمپ تاں اپݨے جنے کوں گݙی بھر ݙتی، بس چلو ہاں کہ تیل وی تو ویندا۔ میں ایمان نال ٻیٹھا نا، جیڑھا اساں مولوی خدمت کریندے ہیں تاں تساں خدمت نہیں کریندے، یقین نال، اڄ قسم۔ کیوں؟ اے نہ کہ میں ملا ہاں، یار ہاں، میں ٹور کرے، نہ۔ سڄݨ ونڄے جو سہی، چلو زیادہ چنڳا ذکر نہ کرے تاں ٻئے لفظ نال تاں یاد نہ۔ سمجھدے پئے؟ اے دارالعلوم ہے، میں روز ݙوجھے، تریجھے، نامطلب فون کر تے سݙ گھدا، تاکہ مونجھے ٻیٹھے آ ونڄو۔ واللہ یقین کراہے، او 45، 44، 50 دے قریب طالب علم ہے، جیڑھا درس نظامی موقوف علیہ توں وی پڑھدن، بلکہ دورہ حدیث ہی پڑھدن۔ حفظ آلی صف آ تے کہیں ویلے ݙٹھا کر، تیکوں رونق آسے، تیݙا دل خوش تھی ویسے، آکھسے قاری منیر احمد سچ وچ آہدا۔ میں آہداں، چلو مدرسے اپݨی جا، چلو جلسہ ہے اپݨی جا، چلو ہیں مدرسے دے جیڑھے ٻچے پڑھدن تے استادیں دیاں تنخواہیں، جیڑھے ترائے واری روٹی ݙیندن شام فجر، اے انہاں کنے پچھو اے، جنہیں دا ہک مہمان آ ونڄے، کیا خرچہ تھیندے؟ ہن کوئی ایہو جھے، میں جیڑھی دل دی ڳالھ کیتی ہے تے بی بی خدیجہ تے نبی سئیں دی شادی ٻیٹھا پڑھدا ہم، شادی ول ادھوان اچ رک ڳئی ہے۔ شادی دی نیندر ہوندی ہے، شادی دی ویل۔ توجہ ہے؟ سلامی کو، ہاں، سلامی، ہاں۔ میں ہݨ ݙیکھݨا چاہنا، کیڑھا نبی پاک دی، ݙیکھاں اپݨے پتریں تے کتنا سہرے گھن تے سلامیاں ݙیندے ہیں گھوٹ کوں۔ چلو بڑی خوش تھی ونڄن۔ اڄ نبی سئیں دی شادی پڑھدا ٻیٹھا ہم۔ اڄ ݙیکھاں نبی سئیں دی شادی تے کیڑھا بندہ خوش تھی تے پنج تنی، جیڑھا 5000 دی آ تے اپݨے مٹھے سوہݨے دے ناں تے ویل قربان چا کرے۔ ݙیکھاں ایہو جیہاں کیڑھا بندہ دل آلا ہے، جیڑھا ہیں دارالعلوم واسطے تے سوہݨے نبی دی شادی دی ویل تے اے تھی ونڄے برکت کیتے۔ کیڑھا ایہو جیہاں برکت آلا بندہ ہے، جیڑھا آکھے پنج تن دے ناں تے آ میں حضور دے ناں دی ویل پیش۔ ایسے اجے والے رلامی نال ادرام۔ اچھا، اے میݙا یار ہے غلام عباس، غریب توں غریب بندہ، محنت مزدوری آلا ہے۔ یا کہ چلو پنج تاں نہیں ݙے سڳدا، پنج آلے ٻیٹھن، ڈھیر سارے ٻیٹھے، وݙے دا ٻیٹھے۔ آکھے چلو 1000 روپیہ حضور دے ناں دی، چلو ویل چا۔ اے ٻیا سڄݨ میݙا، اے 1000 روپیہ، چلو، جیویں اے گھنو۔ حضور دے ناں دی صدقے ونڄاں، اللہ تہاکوں عزت تے شان بخشے۔ کیڑھا بندہ ایویں، ہݨ دیر نہ کرو، سوچو نہ۔ ہݨ میں ݙیہدا ٻیٹھاں، ݙیہدا ٻیٹھاں۔ پنج آلے آپے آ ویسن۔ اللہ بھاویں برکتاں ہووے، اللہ تہاݙے دین ایمان اچ، اللہ سئیں سوہݨے نظام اچ برکتاں عطا فرماوے۔ اٹھی تے جتنا سڄݨ ٻیٹھے وے، حسب توفیق جیویں جیویں خدا پھڑاوے سراوے۔ میں تاں 5 آلے آ ویسی انشاءاللہ، میں زیادہ ڳالھ نہیں کریندا، لیکن ایݙے کھاں آندے پئن۔ قرآن پاک دے 30 پارن، یار ایہو جیہے 30 بندے نہ ہوسن جیڑھے ہزار ہزار روپیہ سوہݨے دے ناں دی ݙین۔ اٹھی تے سارا مجمع جتنا ٻیٹھے وے، حسب، بسم اللہ، نعرۂ تکبیر۔ حاجی محمد قاسم صاحب سعیدی میݙا پیر بھائی وی ہے، میݙے مدرسے دے صدر وی ہن پئے۔ میں دعا منگداں، ٻہوں ساری اے مدارس دی خدمت کریندن، اے اڄ نہیں کریندے پئے، میݙے مدارس دی۔ پیر شبیر جلالی صاحب دے صدقے ونڄاں، حافظ محمد طارق ݙکھایا تاں پنج سی، اڄ چار ولا۔ ہاں، ہاں، ٹھیک ہے، بڑا اللہ قبول کرے۔ بائے بائے، چار ولا۔ جلدی کرو، سوچو نہ، ہݨ سوچو نہ، جلدی دے نال جیڑھا کجھ پھڑدے وے، سردے وے، اتھے میز ڈٹیج پووے، پرلے کوں پتہ، بسم اللہ، بسم اللہ، اللہ بھاویں عزتاں ہوون، اللہ عزتاں بخشے۔ پتہ تاں لڳ ونڄے جو قاری منیر احمد اعلان کیتے، اے 12 دے ناں تے 1200 روپے، ماشاءاللہ۔ جلدی کرو، جلدی کرو، سوچو نہ، اے ٻہوں ڈھل پئے کریندے وے، اے پنج تن دے ناں دا۔ اللہ برکت ݙیوے، اللہ قبول کرے۔ اے پرلا مجمع نہیں ہلدا پیا چھوڑے۔ اے ٻال آندے پن، ٻالیں تاں تساں ݙیسو 50 روپیہ، ٻالیں تاں ݙیسو 100 روپیہ، ٹھڳیسو ٻالیں کوں ہولے ہولے۔ چلو نہ تھی ونڄے۔ ݙیکھاں، کہیں دین کیتے فقط ووٹ ݙتے، کہیں دین کیتے فقط ووٹ ݙتے، یا اسلام سید توں امداد منگی تے کربل دے والی سوہݨے ووٹ ݙتے۔ اللہ بھاویں تساں ہݨ کی پتر تاں نہیں قربان پئے کریندے۔ ہن تاں اے چار پیسے، بسم اللہ، اے پنج تاں کوئی ݙر نہیں۔ اللہ معافی کرے، ہݨ تہاݙے تے نہ ٹیکس ݙیندا پیاں تے نہ تہاݙے تے جرمانہ ہے۔ اے محبت دی بات ہے، جیندا جیندا دل منگے دارالعلوم واسطے، اللہ ایݙے کا 1000 نوجوان ݙتی ویندے، اللہ قبول تے منظور فرماوے۔ ماشاءاللہ، ابا رستہ بݨاؤ ہا تاں مات صدقے ونڄاں۔ میݙے ملک صاحب، الحمدللہ، اللہ تعالیٰ انہیں دا عطیہ قبول تے منظور۔ نہ کہیں نہ بول۔ ماسٹر محمد افضل صاحب، اے بسم اللہ، بسم اللہ، اے 1000 روپیہ، اے ماشاءاللہ، اے پنج تن، ماشاءاللہ بھائی، ایویں جلدی جلدی، جلدی جلدی دے نال۔ اللہ بخشے چاچے قاضی کلیم اللہ صاحب کوں، آہدا کجھ کھائیے، کجھ پیجیے، کجھ راہ مولا دیجیے۔ اللہ دے ناں تے ݙیندے ثواب تھی پوندے۔ پچھلے مارکا نہیں ہلدے پئے اللہ دے ٻانھے۔ اللہ بھاویں حیاتاں ہوون۔ اچھا چلو جیویں دل آکھے، دل منگݨ دی بات ہے۔ اللہ سئیں سارے سڄݨیں دی اے خدمت جو 50 آلا ہے، 100 آلا ہے، اللہ قبول تے منظور فرماوے۔ اللہ تعالیٰ تہاݙے دین ایمان اچ برکت ݙیوے۔ رستہ بݨیا۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ نعرۂ غوثیہ۔